بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ پاک ءِ نام ءَ۔ فرید بلوچاں شہرستان سراوان۔ امید کناں اللہ پاک تمام واجہاں صحت سلامت بکن۔ بنا بہ درخواست دوستان کہ درخواست کرتگ استاد سوران طرز لیکوی بجن تو دگرو سرحدی، مو مروز استاد کرا یاتے ہاں۔ اے لیکوان پہ وتی راج پیش کن و تقدیم شکناں بہ استاد خدابخش بلوچ و زبیر دشتی کہ واجہاں بازیں زحمتے برای موسیقی کشنت و برای استادش کشتہ۔ اللہ گنج رحمتاں دائیں۔ دوست و عزیزاں، شما مئے توار چہ سراوان اشکنگیت و مئے صدا بردار استاد فرید انت و مئے کرا طلب کتہ کہ تو سرحد لیکوی مئے واسطہ پیش کن و مارا امید ہے کہ انشاءاللہ اے سرحد لیکو شمئے خدمت پیش بیت و انشاءاللہ شمارا پسند بیت دوست و عزیزاں۔ شرمندیں چاروکاں، انچو کہ شما سرپد ئے کہ واجہ مئے پہلوان حشمت آرموراں بار بار چارگا ئے و آئی ءِ جند ءِ جاور شر نہ انت، بزاں مریض ایں۔ و پیسرا ما واجہ یک کارڈے داتگ ات، بلے آئی ءِ کارڈ ہم شر نہ انت و آئی ءَ چی آئرا جوانیں کمک و مددے تنے وہدی نہ رستا کہ آ وتی بیماری ءَ علاج بکنت و شریں داکتر و طبیبے ءَ برو۔ لہذا ما یک رندے پدا استاد ءِ نوکیں کارڈے کہ ہستیں، ہما کارڈ ءَ ہمدا دیما ایر کنگا ایں و آئی ءِ بگلا ما یک نمبرے دیاں کہ ہمے نمبر ءَ ہم شما رہوت و نزیکی کت کنے۔ و مارا امید انت کہ ما وتی اے بلوچ راج یک رندے پدا اے واجہ ءَ چی بچارینگ ءِ کوشش کناں تو آئی ءِ زند ءَ رکینگ ءِ کوشش کناں تو آئی ءِ جوانیں وڑے ءَ کمک کناں۔ ہر کجا ہستے وش و سلامت بات۔